ھۆرمەتلىك ۋەتەنداش، تالادا سوغۇق، ئۆيمۇ سوغۇق. بۇ يىل قىش ئامېرىكىدا قالتىس سوغۇق بولدى بىرىنچى ئايدا، ۋەتەنداشلار. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيە دەرسىدە غاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 1-ئاينىڭ 14-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. ئاۋۋال ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلايلى. ۋەزىيەت مۇنداق دەيلى. ۋەزىيەت ياكى قىسقا خەۋەرلەر. ئىشىنەمسەن، ئىشەنمەمسەن، ئۆزۈڭنىڭ ئىختىيارى. جۇڭگودا ئالاقىدار تەرەپلەر بىر ئاي ئىچىدە يۇقۇملىنىپ، بىر ئاي ئىچىدە ئۆلگەن كىشىلەر 60 مىڭ دەپ ئېلان قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 14-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. بۇ ھېلىقى ۋىدېئو فىلىم ئەمەس، ماقالە بولۇپ كەلدى، ۋەتەنداش. دېمەك، ھازىر جۇڭگو كومپارتىيەسى ئاشۇنداق ئېلان قىلىشقا مەجبۇر بولدىمۇ ياكى ئىچكى جەھەتتە بۇلار بىر نېمىنى تالاش-تارتىش قىلىۋاتامدۇ ياكى دۇنيا سەھىيە جەمئىيىتى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ سەھىيە ئورگىنى بېسىم ئىشلىتىۋاتامدۇ، ئۇقۇلمايدۇ. بىر ئاي ئىچىدە 60 مىڭ ئادەم ئۆلدى، دېدى. جۇڭگودا ھەر قايسى جايلاردا، يەنە بىر خەۋەر، مائاش قىسقارتىش دولقۇنى كۆتۈرۈلدى. كومپارتىيەنىڭ ئاخىرقى دەۋرى تېز ئارىدا يېتىپ كېلىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 14-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. بۇنىڭغا مۇناسىپ ھالدا ئارىلىقتا كەلگەن پىكىرلەر نېمە دېسىڭىز، ھازىر مۇلازىملار، ھېلىقى دۆلەت خىزمەتچىلىرى دەپ قويىمىزمۇ؟ مەسىلەن، گېزىتخانا ئەپەندى، دوختۇر ياكى تەشۋىقات ئورگانلىرىدا ئىشلىگۈچىلەر ياكى مائارىپ ساھەسىدە ئىشلىگۈچىلەر يا ھۆكۈمەتنىڭ مەمۇرىي خىزمەتلىرىنى ئىشلىگۈچىلەر دېگەندەك. مۇشۇلارنىڭ ھەممىسى ھازىر مەجبۇرىيەت چۈشكەندەك. ھەر بىر ئادەم 2 مىليوندىن بانكىدىن قەرز ئېلىپ، ھۆكۈمەتتىن زايوم سېتىۋېلىش. يەنى ھۆكۈمەت زايوم تارقىتىدۇ، بۇ كىشىلەر ياكى مۇلازىملار مەجبۇرىي ھالدا زايوم سېتىۋېلىش. دېمەك، ئۇنداقتا ھۆكۈمەت بۈگۈن پاي چەك تارقىتىدىغان، زايوم تارقىتىدىغان ھۆكۈمەت، دۆلەت مۇلازىملىرى بولسا ھۆكۈمەتنىڭ زايومىنى سېتىۋېلىپ، پاي چېكلەر شىركىتى، يەنى پاي چېكلەر بىلەن تۈرەلگەن، قۇرۇلغان شىركەت. ھۆكۈمەت شۇ ھالغا چۈشۈپ قالدىما؟ قالتىس گەپ. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. جۇڭگودا قۇرۇلغان 30 مىڭ شىركەت ئىشلەپچىقىرىشتىن توختىدى. تەمىنلەش لىنىيەسى ئۈزۈلدى. جۇڭگو ئېمبارگو قىلىشنى كۈچەيتتى. ياپونىيە پۇشايمان قىلدى. لۇڭتىڭ بۈيۈك جۇڭگو. تور فىلىم ئىشلىگۈچى، يۇتۇب، 1-ئاينىڭ 14-كۈنى. ئەمدى بۇنىڭ بۈگۈن بۇ خەۋەرنىڭ يېتىپ كېلىشى بەلكى بىر كۈندە توختىغان ئەمەس، 30 مىڭدىن ئارتۇق شىركەت ياپونىيەنىڭ چوڭ كىچىك شىركىتى بىر جۇڭگودا، بىر دۆلەت ياپونىيەنىڭ شىركىتى. ياللا. بىراقلا توختىدى، ئىشلەپچىقىرىشتىن توختىدى، تەمىنلەش لىنىيەسى توختىدى. ياپونىيە ۋەزىرى فۇمىيو كىشىدانىڭ مۇشۇ بىر ھەپتىلىك زىيارىتى. بۇ زىيارەت نېمە دېدى؟ جاڭلىننىڭ نەزەرىدە بۇ زىيارەت دۇنياۋى ھەربىي ئىشلار بويىچە ئىتتىپاق ياكى ھەربىي ئىشلار بويىچە بىرلىك سەپ قۇرۇش ساياھىتى دەپ ئاتىدى. شۇنداق باھا بەردى ھازىر فۇمىيو كىشىدا ياپونىيە ۋەزىرىنىڭ پائالىيىتىگە. مۇشۇنىڭغا توغرا كەلدىم. ياپونىيەنىڭ شىركەتلىرى 30 مىڭ، ۋاھ، قالتىس گەپ ئىكەن، جۇڭگودا قۇرۇلغان، ھەممىسى توختىدى. يەنە بىر خەۋەر. ئاۋام پالاتا باشلىقى ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا قارشى تۇرۇش توغرىسىدا نۇتۇق سۆزلىدى. بەلكى شۇ 1-ئاينىڭ 10-كۈنىدىكى ئىش شۇ بولسا كېرەك. دۆلەت مەجلىسى ئەزالىرى ئورنىدىن دەس تۇرۇپ، چاۋاك چېلىپ ئالقىشلىدى. جۇڭگو قورقۇپ كەتتى ۋە دېدىكى، ۋەھىمە، قورقۇنچلۇق ۋەھىمە. ھالقىلىق پەيتلەر، 15 سائەت ئىلگىرى، 1-ئاينىڭ 14-كۈنى، يۇتۇب. دېمەك، سىياسەت دۆلەت مەجلىسىدىكى كەيپىيات، كەيپىياتقا تەسىر قىلىدىغان سىياسەت، كەيپىياتقا تەسىر قىلىدىغان دۆلەت مەجلىسىدە قانۇن چىقىرىش، قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇش ۋە ئۇنى تەستىقلاش، شۇنىڭدىن كېيىن پىرېزىدېنتقا يوللايدىغان قانۇن لايىھەلەر، دېمەك، سىياسەتنىڭ ھەممىسى دۆلەت مەجلىسىدىن، ئاندىن ئاقسارايدىن چىقىدۇ دەيلى. دۆلەت مەجلىسىنىڭ پوزىتسىيىسىنى ئامېرىكىدا سىياسەتنىڭ پوزىتسىيىسى، سىياسەتنىڭ يۆنىلىشى دەۋەرسىڭىز بولىدۇ. ھازىر ئورنىدىن تۇرۇپ، جۇڭگوغا قارشى نۇتۇق سۆزلىگەندە، ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى پۈتۈن زال، دۆلەت مەجلىسى ئەزالىرىنىڭ ھەممىسى ئورنىدىن دەس تۇرۇپ، ئالقىشلىدى، چاۋاك چالدى. جۇڭگو قورقۇپ كەتتى، ۋەھىمە، ۋەھىمە دېدى، دەيدۇ. بۈگۈنكى ۋەزىيىتىمىز ئاندىن يەنە بىر ۋەزىيەت، ناھايىتى ھالقىلىق ۋەزىيەت. ھازىر ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي دېدىكى، قىرىمىيەنى ئازاد قىلىمىز. نىشان قىرىمىيەنى ئازاد قىلىش. ماۋزۇ شۇنداق قويۇلدىكى، ھازىر ۋەنۋى تور بېتىدە، ئەگەر قىرىمىيەنى ئازاد قىلىش ئۇكرائىنا ئارمىيىسىگە، زېلېنسكىيگە مۇمكىن بولىدىغان بولسا، ئۇ چاغدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ تەختتىن چۈشۈشى ئۇ بىر تەرەپ، قىرىمىيە ئارىلىدىن ئايرىلىپ قالسا، بۇ تېخىمۇ دەھشەتلىك بىر تەرەپ بولىدۇ. بۇنىڭ پۈتۈن ئۆمرى ھاياتىدىكى سىياسىي نەتىجىلەرنىڭ ھەممىسى يوققا چىقىدۇ، دېگەن خۇلاسە كەلدى. بۈگۈن قىرىمىيە، ئۇكرائىنا، رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ ئۆزئارا سۈركىلىشى مانا مۇشۇ يەرگە يېتىپ كەلدى، ۋەتەنداش. ئەمدى بۈگۈنكى ۋەزىيىتىمىزنىڭ بىر تەرىپى مانا بۇ. ئىككىنچى تەرىپىنى ئاخىرىدا سۆزلەيمىز.